ህዋታ ተለዋብ ዘወረዳ ንኣብነት ስብጣ ኣሎ ስብጣ ብጣዕሚ ሓያር ሩዋ እዩ ቅድሚ 10 ዓመት ኣከባቢ ጠቅላይ ሚኒስተር መለስ ዜናዊ እንዲያው ክዛረብ ከሎ ስብጣ ተተገዲውስ ህዝበ ድያዎ ኣይጠምን ዝብል ሓሳብ ተዛሪቡ ነይሩ ስብጣ ዓብዪ ተፋሰስ እዩ ንምንታይ እዩ ዘይግደብ ቅድሚ ሕዚ ከፅንዑ ዝመፁ ኣካላት ነይሮም ፅርግያ ስለ ዘየብሉ ናፍቲ ሩዋ ንኽነፅንዕ ሽገር ኢና ኢሎም እዮም ተመሊሶም ቅድሚ 5-6 ዓመት ዝኸውን ሕጂ እውን ፅርግያ ተሰሪሑሉ ተዝግደብ ካብቲ ናይ ዓድዋ ካብቲ ናይ ራማ ዝበለፀ ሩዋ ስለ ዘሎ ንወረዳና ኮይኑ ንዞዋና ንኽልልና ዓብዪ ናይ ግድብ ስራሕ ተሰሪሑ ብዙሕ ናይ ተኽልን ካሊን ፍርያት መረኸብና ኣብ ዝሓለፉ ዓመታት ንመስኖ ተባሂለን ናብ ጣብያታት ዝተበተና ናይ ቴክኖሎጂ ጠብጠብታ ስትሂና ኣለዋ እዘን ጠብጠብታ ስትሂና እቲ ሓረስታይ ኣይወሰደንን ሓረስታይ ኣይወሰደንን ኣብ ጥቕሙ ናይ ኣውዓለንን ኣብቲ ናይ ማእኸል ጣብያን ዘለዋ ሓረስታይ ግን ፈሪምካ ወሲድካ ኢኻ ተባሂሉ ናብ ዕዳይ ኣቲ ዘሎ ማለት እዩ እዚኣ ኩሉ ግዜ ኢና ንዛረበላ ሓንቲ መፍትሒ ሕርሻ ከምፃላ ኣይከኣለን ዘይወሰደ ገባር ዕዳ ክፈል እናተባሃለ ይኸፍል ኣሎ ስለዚ እዚ ኣግባብ ድዩ ዝብል ሓሳብ ኣለኒ ማለት እዩ ኣብዚ ወረዳ ዝኒሄ ቸክዳማት ብጣዕሚ ዘሕዝን እዩ ኣብ ማይ ዘየብሉ እዩ ፍቐዶ ስሚንቶታት ተኣሊኹ እኒሄ በቃ ንገንዘብ መንግስትስ ማይ ኣብ ዘየብሉ ቸክዳማት ርሕቕ ዝበለ ቦታ ማይ ኣብ ዘለዎ ከይግደብ ፍቐዶ ሽንጥሮ እዩ እኒሄ ማዓተ እማንን ስሚንቶን ጨው ኮይኑ ሓቂቁ እኒሄ ማለት እዩ ዒላታት እውን ከምኡ ተኩዓተ ዒላታት ዝኩሉ ወፃእ ተገበሮ ሓንቲ ናብ ልምዓት ዝኣተወት የላን ቸክዳማት ሓንቲ ናብ ልምዓት ዝኣተወት የላን በቃ እዚ ብኸመይ እዩ ዝረአ ብስሩ ገንዘብና እዩ ዝገንዘብ ዚስ ገንዘብ ህዝቢ እዩ ገንዘብ መንግስቲ እዩ ኣብ ዝተፈላለዩ ጣብያታት ዝተፈላለዩ በቢግዜኡ ዝኸዱ ናይ ቴክኖሎጂ እታወታት ኣለው ኣብ መኽዚን እዮም ዘለው ምንም ኣብ ጥቕሚ ይወዓሉን እዚኣቶም ኣብ ጥቕሚ እኳ ተዝውዕሉ ነይሮም ብዙሕ ቅርሺ ምተረኽቦ ተዝጫረቱን ማለት እዩ ተዝሽየጡን ማለት እዩ ስለዚ እዚኦም ይባላሸው ኣለው ይምርት ኣለው ፍልሐ እውን ይበልዖም ኣሎ ጎማ እውን ስለ ዘለዎ ማለት እዩ ስለዚ ኣብ ዘሎ እውን ኣነቲ ናይ ንብረት ዘሎ ምሕደራ ቁፅር ናይ ሕርሻ እንታይ እዩ ዝመስል ዝብል ሓሳብ ሓሸዋ ኣብ ስብጣ ኣሎ ስብጣ ዝተባሃለ ናይ ዝወረዳ ጣብያ ዓብዪ ሩዋ እዩ ብዙሕ ሓሸዋ እዩ ዘመላለስ ኮይኑ ግን ብሰንኪ ፅርግያ ናብ ጥቕመይ ተሰጋገረ ብዙሓት መናእሰይ ፍቲ ከባቢ እውን ተወዲቦም ፅርግያ ስለ ዘይብሉ ክሰርሕሉ ይከኣሉን እዙይ ከም ወረዳ ይኹን ከም ክልል ንምንታይ እዩ ዘይተሰርሐ ወይ ኣብ ምንታይ ይርከብ ሓንቲ እታ ምስ ናይ መስኖ ቴክኖሎጂ ንብረታት ኣብ ጣብያ ወሪዶም ኣተሓዝኦም ፀገም ኣለዎም ዘይወሰደ ሓረስታይ እውን ይሕተተሎ ትብል ሓሳብ ተላዒላ ነይራ ኣብዚኣታያ ንሕና እውን ኢና ኢና ከም ቤት ፅሕፈት ከፍ ኢልና ርኢና ኢና ንሕና እውን እቲ ፀገም መጀመርያ እተን ቴክኖሎጂ ክወርዳ ከለዋ ዝነበረ ፀገም እዩ ሓረስታይ ብደንብ ከይኣመነ ንመስኖ ዝኸውን ከባቢ ኣለዎ ብምባል ዝተጓዓዛ የን ነይረን ቅድም ኢሉ እዚ እውን ኣብቲ ብዕምቀት ምሕዳስ ብገምጋም ደረጃ ስለ ተረኣየ ኣይደግሞን ሕዚ እንታይ ንግበር ዝብል ግን መፍትሒ ኣቐሚጥና ኢና ማለት እዩ ከም ቤት ፅሕፈት እውን ከፍ ኢልና ምስ ክልል ብምርዳእ ሕብረት ስራሕ ማሕበራት እውን ምስ ዴስክ ይኹን ምስተኒ ሕብረት ስራሕ ማሕበራት መሰረታዊ ሕብረት ስራሕ ማሕበራት ብምርዳእ ኣብ ኢድ ሓረስታይ ዘይበፅሓ ቴክኖሎጂ ሓረስታይ ክኸፍለን ክግደድ የብሉን ዝብል ምርዳእ ወሲድና እተን ኣብ ኢድ ሓረስታይ ዘይበፅሓ ቴክኖሎጂ ናብ ማእኸል ዝሰሓባሉ ስራሕ ጀሚርና ኣለና ማለት እዩ ናይ 2-3 ናይ ዓደባጊዕ ፍትሒ ዝበሃላ ካልእ ጣብያታት ስሒብና ኣብ ዝተመሓየሸ ስቶር ካኣቱ ንገብር ኣለና በርግጥ ሕቶ ትክክለኛ ሕቶ እዩ ብተደጋጋሚ ዝለዓ ዝነበረ ውን ስለ ዝኾነ ከም ቤት ፅሕፈት ምስ ወረዳ ኮሚቴ እውን ርእይዎ ትኩረት ኢብና ንመርሖ ዘለና መደብ ንምባል ደልየ ካልእ ዘይወሰደ ሓረስታይ ክሰሰሎ እዛ ኣብ ዝቀረባ እዋን ከምኡ ዓይነት ኢንፎርሜሽን እውን ይብልናን እተን ንብረት ክሰሓባ ከለዋ እቲ ሓረስታይ ንኸይክሰስ ከዓ ምስተን ሕብረት ስራሕ ማሕበራት ምርዳእ ጌርና ኢና ተንሕብረት ስራሕ ማሕበር እውን ብኡ ወሲደን
أنا زي وسد حارس تيجي خصص الله زبل نحنا خم عينة تستجيبنا خم الله يلناون أجمع جمعنا مالتي عذريات قدم مسكبت لتخيدنا إنفستمنت يكون تخلي محضر وزملكت زتر على حتى الله أفتنا إنفستمنت أو ناي حرشة إنفستمنت زهونا يرلنا أي بقوة متخلي زي إنفستمنت زي ياو ناي حلوة خلابن خلت مياتن ياتن كيدا متنعم تبروبوزال ون ناو كل اللي يزخير مالتي إذا بروبوزال زي آت ناي كل المياتن يحلوة سنخاب ونتر يقوم منهم إمباكت يولن إلو دم ديموا بوخ عقو أنتو هايلو وعلى أسير يوسر حذر الله مالتي سلازن نتقدم منهم زغانا إفكت يولن بزعوازي أون ولا حدا قبار كريت هذا العليل لن مالتي ولا حدا قبار يدو الله أفتقدم إباكت تمس إياه تبهيلا تلعالة نقري الله ما تازولا سعيد تسني عادي حدا كان خيط حيث سني أخو مادية يتحطو أنا ترد أخوات خاطاتي لي أون سلازغانكو تأيه تاو أذن الله قريتا أولو عليو خالي صفحات مريت الله تصفحات الله مريت نمت أشا وين خالت كل قلات زي عدل كتمام ساعة وصباح نليت كشي يتوهي لدي تسبز الله نمت أي زيوها ويست خط لنيا ساقم زفتر سلازغانا ينتقدز بالحادي حتو ستل على الله زي قدمي له يا وصفالة لهم تمزو لكم ذا لهم مياتن ياتات نعم أفزو دي ذنية نمت أشا من أسي يخون خالي اندحر توهي وغينو نتقدم حادقة خلو تحل يوسلازو زي كلير كوين يخص أن نحزو اللوو زبل بكافين يغون توسينو تانيحيو مالتي توسينو يا وطناي لعلوه أكالوون أكسبت غيرو تانيحو هزنية تألو ولا هت هزنية حطو أو اغون زخونا ناي چاينان تسارحن تلزمن قدو زي كامبنيري تكامبن السن دحرا أوتاني حنيرة ده أنا كميجر ده أنا سو إيفكت ده وصحه كاو تلعلي إذا لون بسرعة لعلي قد ده حمشة مئة متر زبل النهالله زيخ على لعلي سلا زخانه حدا كخبص حي زبل كحورة تسوي اللي عليه سلا زيقون تاي عينت سرح يخسر حدا له أيد الكوين قمت يزبل نحنا قون يبنه تاي عينت سرح يخسر حدا له تاي مستناي قد ده زيس أبان تاي يخون زبل قن نحنا قون كل سو ما حتينا لنا نصم بزولوه تأوني أزم حشوه ونحر قينا يأوتي نايت وردا من محدار ون نوردا من محدار أطي الله حتى تاتون يأو نصم سرايا بوزم الله سيز خوون زرو زرو نمت أشياء خوون جن أي خيل انزفل جن تدم دي مزحادة رسل أدخونه أو زي بوزي يزا يمحادر اللي زلنبر لزا أطي نمن تخشيات توايلو تاساوي زتا قبر خمزي قوانا خفلت الله وزب اللي يتحساو زلنا مارتي إكونومياوي روحات زلوون كوابيتات كرمياهيو كا تمسارت المعة المسرح نابنت حتى زلوا خواب الله سبت خوابس نمنا أسي بزح عدل كفتر زخيليو قند ما من قد يولن ترجع قام حتىون كم دل على اللو يلعلني يرمو السو كنتات ندارها قد ما هو هابز قبى قد ما هاب تاي مسل تاز ناس سبت أو زحلة في عمل بجت بجتوا قد ما تخرج تايوا تسرقة سرقة سرعة ما ذاتن هي جن أظن إكرامات أو تمن قد تشرشير الله هيون وقت هوس جن أجركس متوزب هذا الله قال قالت كهبي غالي مالت مسناي هفتي كوابي نات تحيز استل على ناي إنفستمنت بزح إنفستمنت كنت صحفتنا لأنه معمت متوك قالوني يلا نازي أبز وردا ناي إنفستمنت حتى ما تيو زت أقوى قولنا يا أكال يلا من هالوقت مسي أو تحت زد الله ما حوار سامن مردا هذا سومن هذا سومن كسرني خلي كأوزوت أجن إنفستمنت مس مسا قال تيفنا تكبر أخون قبرنا نسعر ذا لنا مالتي كابز بالعليت إنفستمنت عايز أجمع لنا نوسد قلت فيلو نمنع سوون ناس رعتك تزغل بالسفلي من قدي عبيد فابريكات عم تنقد عبيد أجمع الله مالتي نزي نمسحب مالتي خابينا مفلات عبيد أجمع لنا لنا نوسد سلازح زي زمصوص جماعة مرونا قرا سلاز الله وزيام نمفتح جن كم وردا إنفست قبر زمط أندحرالي عين تجمعن مريت تجمعون نيبلان نسكابينا محاور سوون ترى دانا عبيد فابريكا تامم تاعن خبرت نجارات النيويم بقت سأل ناتري ناتر هذا أنا نخرج من قديك فتر حرشة إنفستمنت أساسيرو ياو أبز خبابي أبز حلفة أبز هنا ورنا أقول تشان عصرت حدن جميرو تركز ولو كباب شومنتا أقول تشان عصرت حدن وعلى أسيرهم يوم مالتي جن هذون التنايت كباب زمتن زني أن potential زمتن إنفستمنت أي مثلا زني قر يلستر على تخكلي إحنا ونقبل إنا مالتي هذون مع potential إذا لو زخاوزي نهفت إنسا potential الله نايكالي تطول وزن تعنت وزن لعنة ربطي بطي ناي قدوات ناي تفاسسون توصل عقمتات وسيخوز أطي investor تليو بزع عقمتات اللي
ስለዚህ ንዑዝ ምጥና መታው ይተርፈና ይዘወል ወግን ተከክል ዝሮ ዝሮ አውዚ መጽዮም በምጥነጋ ደረጃ ግን ብዙህ ዝተርፍ ነገር የለንልና አፍቷና ዝተርፈው ዚ ምስምፍላጥ ሀዘብ ዘዋዩ ምስምክትል ለማሐዳር ይዝህዘት ኢንቨስትመንት ሙሳአተምውን ያው ተሐደ ሐደ ፕሮሰስ በዋና ማሐዳር ጀሚርና የለና ኩሞጽና አየም ዝብል ውን ታሳበለና ዝሐሽ የምተም ሀዘ መጽዮም ዘለውን ኩሎም አናሽለ ኢንቨስተራት የም ማለት ይሆነን ግን ትዝመጽ ዘለም ቀባል ግን ያው ብዙህ ጸገም ከምዘ የለ ቦዚ ክትሐዘልና ለው ይንብል ተዋና ሀዚ አብዚ አውን ሐደ ሐደ ዘለልዋ ናይ ህዝብን መንግስትን እንድሕር ኮይኑ ትመርየት ንምንታይ ተብታሕተ ዘሎ መሓወር ክፈቅድን ርእቶ ክበሉን ዝድለ ዘሎ ስኢሉ ተብላዕሉ ዘሎ ኣካል ተዝውደደ ምሕሸንቲ ኢንቨስተር ምእንታ ክሰልጠሉ ዝብል እዙይ እቲ መንግስቲ ኣብቲ ናይ ዙርያ መምርሒ ምስቲ ዝፀንሐ ናይ ቀዳማይ ብርኪ ሰርቲፊኬትና ዘይኸዱ ዘለዎ ሓደ ሓደ ምምዕርራያት ከም ዘድልዮ ያው እቲ ክልል እውን ሒዙ የመሓሸሎ ዝቐረበ ኣዋን ክፀድቕ እዩ እቲ ናይ ኢንቨስትመንት እውን ስፍሕ ኣቢሉ ኣብኡ ክካተቱ ኢልና ናሓስብ ብክልል እውን ቲኮሚሽን ተጣይሹ ስለ ዘሎ ማለት እዩ ዝሮ ዝሮ ግን ትፀንሐ መምርሒ ካብቲ ባይታ ንድሕር ዘይመፅኡ እቲ ሕብረተሰብ እውን ርእቶ ተዘይህብሉ እቲ ኢንቨስትመንት ፅባሕ ክቐፃልነት ይህልዎ ዶ ዝብል እውን ኮንሲደር ገይሩ ዝወፅ ስለ ዝኾነ ጥራሕ ኣብ ላዕሊ ኮይንካ ወዮ ኣይተዛተናሉን ኣይሰማዕናዮን ንሕና ኣይፈለጥናዮን ከምዘ ኣይተገበረን ዝብል ሓደ ሓደ ዝለዓል ዘሎ ናይ ሕብረተሰብ ንሱ እኳ እውን ሃለዎ እቲ መምርሒ እኳ ክንኡ ተዘይተኸይዱ እቲ መምርሒ ከምኡ ኢሉ ምውፅኡ ያን ይሃል ፀገም የብሉን ዝብል ኣብዙይ ቲ ናሕና እውን ኣብ ሓደ ሓደ ጣብያታት ዘጋጥመና እቲ ዘይከድናዮ ኢልና እውን ንሕና ንወስዶ እቲ ንኢንቨስትመንት ዝኸውን ቦታ በብዘርፉ ፀንቂቑ ኣብተን ዝምልከተና ሄዚ ውዳበታት ኣፅዲቑ ኣይፀኒሕን ሰብ ምሰምልከተ ኣብ ሓደ ሓደ ከምኡታት ኣለዋና እዚአን ቻለንጅ ዝገብራና ኣብ 2-3 ጣብያየን እዚአን እውን ፅኒዕና የን ኣለና ሕዚ ፅዲቕና ምስኣተና ኣብቲ ካሊኡ ግን ድሓን ስለ ዝኾነ በዚአን እየን ነረ ንተን ሕቶታት ናይ ስብጣ ሓሸዋ ተልዓለ ነይሩ ወረዳ መንገዲ ሰሪሑ እዩ ብኣግባብ ዘይጥቀሙ ዘሎ ኣብ ከባቢ ዘሎ ማሕበረሰብ እዩ ማለት እዩ ዝሓለፈ ዓመት ናብ ሳብ 300,000 ገንዘብ መዲብና ተሓሸዋ መንሰይ ተወዲቡ ከኣቱ ዝተወደቡውን ስለ ዝነበሩ ክጥቀምሉ ኢልና መንገዲ ሰሪሕና ኣሎም ኢና ማለት እዩ መንገዲ መንግስቲ ሓደ ግዜ ምስ ሰርሐ ካብኡቲ ከባቢ ማሕበረሰብ እናተኸናኸነ ክሰርሑ ዝግብኦ በቢ ዝተበላሸወት ናይ ወረዳ ኣመራርሓ ኣብኡ ከፍ ኢሉ ይኮነን ክነብር ማለት እዩ መንገዲ ግን ቀልጢፍና ሰሪሕና ናብዚ ክረምቲ ሕዚ ናይ ፀጊንካ ናብ ጥቕሚ ክውዕል ዘለዎ ነዚኣ ኣብ ከባቢ ዘሎ ማሕበረሰብ ምምሕዳር ንክኸውን ዘለዎ ብዝልክዕ ሕዚ ርኢና እውን ምስ ከባቢ ዘሎ ኣላዓዒልና ናብ ስራሕ ክንኣቱ ኢና ማለት እዩ መንገዲ የብሉን ዝሃለ ግን ትኽክል ኣይኮነን ማለት መንገዲ ሰሪሕልና ኣሎ ኢና ንሕና ሕዚ ማለት እዩ ብልክዕ እዩ ክረአዩ ዘለዎ እታ ናይ ቸክዳም ትብል እኳ ባይዘ ወይ ንሕና ቸክዳም እኹል ማይ ዝሓዛ ንልምዓት ዝበቕዓ እንተ ኮይነን ዘይ እስካብ ሕዚ ይንስ ኣብ ብንበር ናብ ልምዓት ዘይኣተዋ ቸክዳም ይብልናን ትሕቶ ዝተላዕለ ቦታ እንግዲ ዝተረደአናለ እውን ክፅናዓ ከለዋ ክስራሓ ከለዋ ክፍተት ኣለዎን እዩ ድሓር እውን ከም ሕርሻ ስለ ንርከበን ኣብዚ ውስን ዒላታት ግን ኣለዋና የን ፕሮጀክት ግዛዕ ዝተሰርሓ መሊኡት ሕብረተሰብ ናብ ስራሕ ዘይኣተወ ሕዚ እውን ኣብ ናይ መስኖ ወቅቲ ስለ ዘለና ናብ ስራሕ ክነእትወን ላዕልን ታሕትን ንብለ ኣለና ብልክዕ እውን ክስራሕ እዩ ዝብል ሓሳብ ኣለኒ ናይ ሩባታት ግድባት ምስራሕ ከም ወረዳ ተተሓዘሎም ዓመት የለን ከም ክልል መንግስቲ እውን ምእንታን ግልፅና ተዘራረብና ንኸይድ ተስፋ እውን ከይገብር ሰብ ዝተተሓዘ ነገር የለን ምክንያቱ ዓቕሚ የለን ሕዚ ተጀሚረን ዘለዋ ፕሮጀክትታት ምውዳ እዩ ኣብ ስጥራይ ዘይኮና ከም ኣብ ካልእ ከወረዳታት ዘለዋ እውን ተጀመረ ፕሮጀክትታት ምውዳ እውን ብጣዕሚ ተፀጊሙ ዘሎ ማለት እዩ ስለዚ ክልል ሒዝና ዘሎ ንዓና ኣብ ማይ ስራሕቲ መሰረት ተገይሩ ብፍላይ ምስ ናይ መስኖ ስራሕ መሰረት ተገይሩ ምስ ናይ ኤጂፒ ናይ ሴፍትነት ተታሒዙ ናይ ሓባር ዒላታት ኢና ሒዝና ዘለና ካብ ዝላዕሊ ዝሓዝናዮ ነገር የለን ናይ ሓባር ዒላ ግን ተን ከባቢ እውን ዘይበፅሖ ከባቢ ክንርኢ ስለ ዘለና ኣብ ዝላዝለ ናብ ካልኦት ኣብዚ ከባቢ ንምስራሕ ክንፍትን ትልሚ እውን ተታሒዙ ኣሎ እዩ ማለት እዩ ትልሚ ተታሒዙ ናብ ተግባር እውን ክእቶ እዩ ብልክዕ ፅንዓትና እውን ወዲና ስለ ዘለና ዝብል ሓሳብ ተወሰድና እዮም ዓበይቲ ሩባታት ተሰሪሖም ናብ ተግባር ከኣት የብሎም ዶ ዝብል ነገር ግን ብዙሓት ፅንዓት ብክልል ደረጃ ተወሰዶ ኣሎ ዓቕሚ መሰረት ገይሩ ዝፍታሐ ዝብል ሓሳብ ስለ ዘለኒ ኣብዚ ግን ሓንቲ ክንወስድ ዝግበና ዘለዕለ ቀለልቲ ፅገናታት ዝምልከት ብደንቢ ክንወስዶ ኢና ንሕና ዎ ማለት ብዝሓለፈ ተሰሪሐን ዘለዋ ቼክ ዳማት ቀለልቲ ፅገና ሂብካ ናብ ተግባር ኣብ ምታብ ዘለና ድኽመት ካብኡ ድማ ተሰሪሐን ናብ ልምዓት ዘይተወዱ ዘለዎ ሓረሶት እውን ብተግባር እውን ርኢኻ ናብ ተግባር ኣብ ምታብ ዘሎ ስራሕቲ ግን ንሕና ውን ክንወስዶ ዝብል ሓሳብ ስለ ዘለኒ ናይ ግልጋሎት ዓበይቲ ማለት ለውጥታት ኣምፂና ኢና ኢና ንወስድ ስኢሉ ብሓደ ማለት ፀልማት ገይሩ እውን ከይውሰድ እታ ምስ ግድብ ተኣሳሲራ ምዛ ናይ ስሑል ግድብ ንሳን ኢንቨስተር ምስ መሃብ ካልኦት እውን ክሳተፉ ምስ ምግባር ተሓረስታይ ኣብ ሕቶ ምልክት ኣትሎ ተጠቃምነቱ ክሕደግዲ ዝብል ስጋኣታት ኣሎ ዝብል ተላዒሉ ነይሩ
ني انفستر كي وهاب دي بصورة ناي ما خمزة عينات ناي كاو حبرة سرح محبرات وانا نتنا واخدكم من تزوع عنتن أحرس سرح محبرات زل شقرات تعمع بيئيو كم يخم تم حدروان زغارة وحدتهم بغطة تاش مقبرة صبو تا مسجد تتحيزم سي انفستمنت سلتتحز مسماريت مسكالاتو بيوم كم حرشا قن تكنيكالي سلناتو أبزوان تقدم يكونن برقد أمسكبت كبابن قوام تخلي مصنع المعاتيلو investment سوها بحرسها كم دولان فلتينا سو زي مستي بزحي تساراري ونا يكونن كم سويا نحنا منعتم مصنع المعاتيلو قوام تخلي يزتكل أبكن دقو دعوتو نتقدم زتكميو منحنا بموياو خزاعن ريخ لنا منعتم تحمد انها تشرشيران أف تقدم كيدو تقدم بدل الكيمة اللي زحق زيو زبيلي تنانا تكنيكالي خستاي برغت خالي صغم كوون زخيل كن زيت دلي نغرات نات وحف ويكا خالي وزيت كزع زلوون ابت قدب زخيل انت خوين كن حدا قالو زبل سلا زخنا نحنا بو لك اخذوتون ايرانايين برغت بي انفستمنت ستوها وخمزلو نفلطينا مالتي كن بقوام تخلي افتوش تقدون للمعات ابت لعلي زوهاب زلو بوتاون فليلون لمعات سلا زلوت لمعات نتقدب زت اناخري زبل حسابيو زلنا مالتي صراحه داخلكم اللو مخناتو تنسحاتكم تمر حوق فال حبره تسب كم زعنا تحتطات كلعلت له صلوا له ودي يولن مساحاتكم توغادي نخير زي يخل وي توادي نخير زي يخل نا انفستمنت صراحه له يخل تحارساي نزبنات نحارسولن نتقملن صني حيو حزق ري تخلعلت له كامنتا يزلعلت وهايلو زته يدليو منيات مستحبره تسب يدلي تخكلي تحطو حزن حنا كوت امباكتوري ناينا نزلنا كم تكنيكال كوميتي خوينا مالتين حنا انفستمنت ناي معدالن ناي خستاي نانا سلطان يكونن كم تكنيكال كوميتي ابالا سلا زخونا اوغن افت لعل قدب زغبر انفستمنت نتقدب تاي صعابي ناي منصغن حسابنا كافلينا بولك اخا تازبلا زلو خيا تخصا مالتي تحبره تسون سو سنه حتو على عيد خم حرشا كن حت كلنا تكنيكال خردو زغبو نغر ردي ناينا انا نزلنا انا بو محازو خدليو زبل حصالنا فتنا حبره صراحه محبر كبرت صقمات الله وين كميهم تماخر وين زبل برغت خاب زحالف عامات كبيت صقم نيرنا بتليكا مس اوديت تحيزو مس اوديت تحيزو عوي صقم نيري حزها كنت شان 10 تحدن جميرنا قال تزنبره صقم مس سمويا تحيزي نيرو اوديترات ناي زي مركب عداغاو نيرو خالت صقامات مسلز نورم سو اوديت تحيزو ازي بورداون ترادادينا اوديترات قصيرنا كلن محراتنا اسه اوديت غبرالو عدل ماچاچينا انا ابز حلف قلت شان 10 تحدن جميرنا حزغال نقتل لنا مالتي حزون كبسناي انتو جميرنا بركز بلا محورات اوديت نغبر لنا ابو العلي زتفافان ونا بحقي قدم متفوفوخات ناي استمرنت ناي دغاف نسرحت نسرح لنا انا زبل حساب لني مس لقاح تتحيزي تخلاي ابو حور سرح محورات بزح سايز اللعل زيون هذا ابو زحلفون رينا يا سلازنورنا ناي حق حفته لو زبل نيري ناي حق حفته لو زبل نيرو زري حق خفتاتون مزمركتا اكل ناي مردا صراحه نسرح لنا بدمارغ ناي مين كاملس ون سلاز خنت حرسي امينو تزوسدو لقاح تطقيمو ملس سلاز لهو بركز على مربرا نغبرنا ابو زعمت زي تناي حبر صراحه محار صقامات بوسن تقري في زبل غمغامي زلنا زي حسابي مالتي او نابنت حبر صراحه محاوراتس ناي حرستاي ناي فاينانس تكالات ندير حادو د حرستاي ندحر ندانه خوفر دليس كاعتن كتقم تصي تغبر لحار مسرتاون يحرشا توتاتون امسي انس نتحارستاي ككفافلا نسوت راح ليكونس كم حدا ناي حارستاي ناي فاينانس تكالكا كسفح ناوينين كسغاغر زرخ قرب عبيتي ناي حرشا صراحتون كحجز اندي تصي تغبر بزمداي زي توم مسرتاو صقماتن زنورو توحالو بلكو عديز فتح زول لحز هنريوت لنا هو تمسرتاو صقم زلكون تنا انتو زرزركون سلازنورا بسرغن تحارستاي مس غلغالوت مركاب زبلكتا وردانا احبر سرا مهارات ناي غلغالوت ما صقم يبلنا فلي بزبله نانا يونين اللوانا تن يونينات هون ابكالي خواب زيله مس مغراب كاب كلل قرو زي خلوت تكنولوجي سات خونو تواتات ام مغراب منم عين صقم يبلنا مالتي
هم عينت حساون طلع عليه فلتن نحن أول بسنة عنتون سندا جورنا إنا نقيد نا أوزي بزحصة كمان لا يبينان بس من سي حادث الناي عقار نقهن محوراتني هنا الله بلقع أبان نزخنا ناي ملكاحن من أورق الوتو نزخير كنا ثلاث ناي من بتشاو عنتون يحبرني رس كاب سلطانا بناس أتمنى سي سلطان هذا هو العدل ناي من بتشاو سرح سرحين مالتي نا بزيز قلت كفز ولا سقم زلون محورات ويك أيونينات الله أنا أي نبلن بولك عجن نتتقلب زمتن مرسلين عن هزلنا عجن خون لعلم سرح خمسة لين نحن إحنا ونوسط خفز ولا سقم الله ناي لقنا يقوم قمنا سبالت راماج إلى عدعروز بالبروجكت نير قد محزين حجيك انت اي راي مسلني راماج الى سما ما ياتبل امكر بيت دكتور دبرس انغزار بسمعني رانون نمنتا ان سما ما تطويا ناي مدباي طرر ما نو ناي طابيا مدباي طرر مريت يوم ولو نافت نايت اسفالت زغون ناي زوردا مريت طابيا طراي رغيص خد زيكونه زغبو نا زوردا يخات زغبو نيرو منياتو بزح فريات اللي زوردا ناي صرغيا صغم اللو برامان چلان قوريص اند حرمصيو قدم حز عدعرو يبل نيرت بروجكتون حجي نسما ما استايت ويو زا صرغيازيا ان كابزان نينا الله جميرخ سام مايتمن گدليا بخلتي منگدي گدليو سلازي افتو اسفالت زودق ماي نافت گزاتي نافت گزاتي نيزاتو سلازي ازي كتر النا لوكم دمصويانه ابزناي صرغياناي مدباي 1 مليون مالتي 1 مليون مدباي عقوب أبز حلفة بقولوا مزهز بترددينا بعلم بمريت محدارات يكونوا بخلوا قريبهم مزهز بمرد تجروا خسرت توهان تودي إلهم على تي تاوب الحارجن كسب حجون ملسز بهالنا يتوهاننا بسرون تسرجعون يتجمرن من تاي مخنياتيو نتهز بحدا خسر حالك يتوهيلو تناجيرو تهزون بدلوات ودي إمالتي تسرجعون كم زفلت عد مليون عقوب مدايت إرز الله لكن سياتس تاب وداك تشاكينا سلسة ساعتات يدون قد عنا زعلا مالتي سلسة ساعتات نسي تشاكينا نابو هدى تنلعلينا نديوة او نها حادة بسرون تي منقستر يودي او زي نهس وين باب عالم يوم او زي كوكوارس غرامو بمنتاي تقواريس سرقيا زي اندقنا بزاني عد مليانا انهالو تا سرقيا بغل تشحن روعتن عمد مرد تاب نابا سلم اقواريسا بو هدى تقران عد مليان تورد سرقيا نرا أبطال عد مليان جن حموشهم يتميترون راح سريعة تقارير أساس أرجع زي وين هايتي بمنتهى مخنياتي حموشهم يتميترون يلوس من قصهم يقدر يبجيت الله بسرو عد مليان توهدت أفتني عد مليان أبي هذا الله بوتا حموشهم يتي ميترون راح هذا سريعة مالتي زي بسرو تام مخنياتها سبغام أيه أبغى لا يكلتي جزية زلنا نايت سريعة بتعمس أجا مني هلا حجي وداخ حزبة أبي عد قرنا حزب وداخ اتي بس بسنك استرجيا بسنك نايمن قد سئنت زساقة حيالة دكا انستيو بحرس زموتا الوطاي كاذا وردا زس رحقوتو ناي فرق معالتي ناشدش ساعد من قد يوداخ انا نبع علي او زقات امني افتخابي ايه حانتو ولادي توقو حرس تحيزا سلازي اذا سبيت زي او نوي اخت موتنا دليا سو ايا بحدا ابقمل قروينا ناي قمل قره بحدا قص نتسوق يا سقي ليه ما مازاز أنت مهم أنت خونا بحدا قص ما نعاء بما أسقرا تقليلا نفتح حدا قروينا أتيا إذا كل شيء جريزي سب سلسة أنكو ما قو عزيز سلسة اللي تحسب أي تحكمنا عدا عروق تأتغلا 10% دم ترى حسني حنا نخت موت مالتي تحسب أي تكن أي موتاتن كاب ستاي تريفا إزي حجونا سجن هزبي ناي تابع عد قرنا ناي وده اختفوتي حيو إلنا تسفاف زقبرنا له خلت تسفافتي أنا بخص أرق أنا بخص أرق كلتي أم أبه اللي خمي وحجي تهز بقين كس أرق اللي يدخون يخون بسفافتي اللي تسفا قرو اندوائي با وركني مع عصر شمان تايا بحادة كزي عصراف حادة كزي غرام خيلة غرام ورك زركو اندوائي باز بحالبوتا ناون غاتو خص أرقلنا دخون يلو تهز بتسفا قرو نساتمون انت امز غور زلو حجي فرقم تم تم حدا بعل هفتي نتم ناي وردا دي ناي طاويا نفرقم حيزومم ات حدا بعل هفتي نتم ناي طاويا نتم ناي وردا نفرقم حيزوم منم ابزاي بتخلو خنتات ني شون كلل
እቲ ህዝብ ነቲ ሓደ በዓል ሃፍቲ ይፅረገልና ኢሉ ወሲኑሉ እቲ ሓደ በዓል ሃፍቲ ምሕለፍ ሲኑ ኣብቲ ዓዲ 6,000 ነቲ ህዝቢ ዘእምኑ ካብቲ ውሽጢ ናይቲ ጣብያ ነቲ ህዝቢ እሚኖም ነቲ ሓደ ሃፍታም እርገለ ይፅረገልና ንኸብሉ 6,000 ቅርሺ ደመዝ ተመደበሎም ኣለዉ እዮም ዝበሃሉ። ስለዚ እዚ ሽግር እዚ ናይቲ ወርቆም ድላዮም ምገበሩ ንሕና ጨኒቕና ዘሎ እታ ፅርግያስ ብምንታይ ንርከባ እያ በቃ ንምሕዳር ናይ ዝወረዳስ ንሓዲኦም ሰብ ሃፍቲ ሂቡ ናብ ስራሕ ክእትወልናስ ኣይክእልን ድዩ ፅርግያ ንፀሓየ ዝኸይድ ንዘላዝለ ዝኸይድ ካብ ዓዳዕሮ ብማይ ጎርሸ ገይሩ ንፀሓየ እዩ ተባሂሉ ነይሩ። ስለዚ ንምንታይ እዩ ንመስከበት ከይዱ ኣብ መስከበት እዩ ዝራገፍቲ ሰብ። ስለዚ እዚ እውን ትኽክል ኣይኮነን ትኽክል ስለ ዘይኮነ እዚ እውን ክምለሰልና ኣለዎ ባህልቲ ኢና። ፈኛትራ ናይ ከተማና ንርአዮም ማለት እዩ ብምሎኦም ቶም ፈኛትራ ናይዛ ከተማ ልዕሊ መሬት እምበር ትሕቲ መሬት ማይ ዝቕበል ፈኛትራ የለን። ልዕሊ መሬት ዝበሃል እምበር ትሕቲ መሬት ዝበሃል ፈኛትራ የለን። ማይ ናብ ውሽጢ ፈኛትራ ዝፈሰላ ከባቢ ኣበይነይቲ ከባቢ ላዓዳዕሮ ንርአያ ምምሕዳር ገርኩም ክትከተልኹም ኣፍታ ናይ ምምሕዳር ክዕፀፉን ከለኹም መሳገሪት ነተን መኪና ንዓኣቶም ክትኮኖም ኢሎም ላዕሊ ገይሮም ሰሪሖማ ትማይ ናብኡ ይኣቱን ዘሊሉ ናብቲ ገዛ ውቲ ይኣቱ ትሕቲ ኤልካ መኪና እንኳን ሒዝካ ንእግርኻ እውን ብጣዕሚ ፀጋሚ ዝኾነሉ መንገድታት ኣሎ ናብ ዓለም ዓረፍ ተሓኒት ኣከባቢ ናይ ቀደም ዝነበረ ተሓኒታት ኣብቲ ከባቢ ዘሎ ኣሎ ርእይዎ ከመይ ዓይነት መከራ ከም ዘሎ ማለት እዩ። ሓድሽ ዓዲ ኣብ ፖሊስ ጣብያ ከባቢ ዘሎ ፈኛትራ ቅድሚ ዓሚ ብቅድሚ እዩ ብህዝቢ ተዋዒቱ ዓሚ ቅድሚ ዓሚ ድማ ተነዲቓ ዓመ ድማ ብዝባ እንታይ እዩ ዝበሃል ተሰሪሒላ ማይ ግን ናብኣ ይኣቱን ዓቑሪ ዝሓግፍቲ ግድብዮም ገዲቦም ነቲ ቦታ ማይ ይኣትውን ከነ ጭራሹ ማለት እዩ። ናይዚ ኦሪት ገቶ ገይሩስ ይተሓዘልና ብሱር ፕላን ውፅኢ ነዚ ከምዚ ገሩ ክስራሕ ኣለዎ ዝበለ በዓል ሞያ ህዝቢ ዘምሃሮ መንግስቲ ዘምሃሮ በዓል ሞያ ኮይኑ ንህዝቢ ከገልግል ተባሂሉ ከምዚ ዝበለ ፈኛትራ ስርሑ ኢሉ ፈኛትራ ዝስርሕ ዘሎ ሰብ መንነቱ ተፃሪ ይተሓዘልና ብሱር ንህዝቢ ሲ ናይ ህዝቢ ሰብ ኣይኮነን ነይሩ መን ኢሉ ይኽልና እዩ። ሓደ መንገዲ ዕጉብ መድባይ ጤረር ዓዲ ምልዮን እንደጓዕለ 2005 መጨረሻ ብክልል ደረጃ በጀት ተመዲብሉ ከም ዝነበረ ብእርግጠኝነት ምዝራብ ይኽእል እየ። እንታይ ኮይኑ እቲ ክሳብ ሕዚ ተጠውሉ ዘሎ ምክንያት ይተረድአንን ሙሉእ ዳትኡ ተኣርዩ መቐለ ዩኒቨርሲቲ እቲ ኢኮኖሚክ ፓርቲ እውን ብዝግባእ ተፀኒዑ ኣድላይነቱ ተወዲኡ 2005 መጨረሻ ኣብ 2006 መጀመርያ ክጅመር ከም ዘለዎ ምርዳእ ተወፂሑ ነይሩ። ብዝኾነ ምክንያት ሽዑ ናይ ካሊእ ሕቶ በጀት ስለ ዘቕረበት ወረዳ ናይ ዘላዝለ 4.5 ኪሎ ሜትር ናፍቲ ከተማ ዘይበፅሕ ስለ ዝነበረ ትሕቶ ሱ ምስ ቀረበ ናብ 2007 መጀመርያ ክጅመር ምድላ ተወዲኡ ዝነበረ ሳዕ ሕጂ እንታይ እቲ ችግሩ ዝብል ሓደ ሓሳብ ኣለኒ። ካልኣይ ቢዩራፕ ብርክት ዝበላ ጣብያታት ፅርግያ በፂሕዎ ነይሩ እዩ። ብርክት ዝበላ ጣብያታት ቢዩራፕ ፕሮግራም ፅርግያ ተሰሪሑ ነይሩ ግን ምንም ዓይነት ፅገና የለን ሳ ሕጂ ማለት እቲ ናይ መጀመርያ ዝረኸብ ናይ ሮድ ኣክሰስ ኮንስትራክሽን መንገድ ትራንስፖርትን እናፀገነ እናመሓየሸ ንድሕር ዘይከይዱ እቲ ቀፃላይ ሃለዋት ናይቲ መንገዲ ኣብ ሕማቕ ደረጃ እኒ እንተሪእናዮ ናይ ዓዲ ንግስቲ ዓዲ 2 ተን ቢዩራፕ ኣክሰስ ዝረኸባ ጣብያታት እቲፅገና እንታይ እትሽግሩ ዝብል ሓደ ሓሳብ ኣለኒ ማለት እዩ። ውዳኽ ናይ ልምዓት ናይ መስኖ ናይ ማንጎ ፖተንሻል ተባሂሉ ብክልል ይኹን ብፌደራል ዝተፀንዐ ቦታ እዩ። ኣብ ውዳኽ እውን ግድብ ክስራሕ ተባሂሉ 4-5 ግዜ ብቀለም ተቆሪሑ እዩ። ስለዚ ስፍሓት ናይ ውዳኽ ከዓ ልዕል ዝበለ እዩ ማለት እዩ። ንሕና ንበዓልትና ብዙሕ ናይ ማንጎ ፍርያት ነቕርብ ኢና ይፍለጥ እዩ ማለት እዩ። ኣነ ንባዕለይ ብዙሕ ከተማ ሸራሮ ዓዲ ሃገራይ ገለመለ ብዙሓት ከተማታት ሒዘ እየ ዝሓጊ ኣግማል እየ ዝገብር 4 ግማል ኣለውኒ ቶም ኣግማል እየ ዝገብር ቶም ኣግማል ድማ ፍርቆም እንዳፀደፉ ፍርቆም እንዳመቱ ብዙሕ ፀገም እኒሄብ ፅርግያ። ስለዚ ትክለምዕ ዝበሃል ውዳኽ እውን ኣይለምዕን። ስለዚ ኣብዚ ሽግር ዝኒሄኸ ዝወረዳ ንውዳኽስ ብኸመይ እይጥምታ ምስቲ ዘለዋ ራሕቂ ምስቲ ዘለዋ ፀገም ውሽጢ መንገድ ብጣዕሚ ኣቸጋሪ ከተማ ዳዕሮ ንእሽተይ ማይ ጥብተይላ ፍርቁቲ ከተማ ሰባት ክንቀሳቀሱሉ ይኽእሉን ብርክት ዝበለ ገንዘብ ናይ ቤት መዘጋጃ ድማ ኣብ ባንክ ትርኢ ኣብ ደደይ ትርኢ
تايت جنزب اترافايت كالي كوننزي قلقالوتو هاوي اتن نايتن حبر نايت حبره تسب حطوطات مسرتنا غبركات افت ختمه زلو بلان ناصنعها تناست سرعه زحلو صرغيا بجت هيج بجت حتتي خيلي افتن غاراغانت مفساسكن تاينا خوينا ندقس بيت مزغاجا زبل خالي حساب لني መንገዲ አስፋልት ራማጭራ መዳይት ያራ ማይራፋይ አዳዓሪያቱ ለራ እዚያ ቁልተ ሸህን 50 ዓመተ ምህረት ኔት ኮንሳልቲንግ ኢንጂነሪንግ ዝባሃሉ አስኒዓማ በዚያ ሀገር መስኒዓም ወዲያው ማኸይዶ ማለት ዳር አንየ መስመጸት ነበርካላይ ግዜ ካሊ ኮንሳልታንት ከጽንዕ ማለት አብ ቁልተ ሸህን ሸሞንተን ቁልተ ሸህን ሸዓተ ነብይ ማለት አዚያ ግን ታየም ገይሮም ቀይሮም በመዳይት ያርገረም ሰማ እንባት የዝገረም የሚዘማ መጽሐፍ ማለት አዚያ ዘቀየሩዋ ግን አብ 3 ሰባት ነው ዘዋም ማዳሪ ጉይቶ ምብራ እና ጣቢያ ማዳር ነይ መዳይት ያረር ነይ ዘወረዳ ዝም ማለት እዚያም 3 4 ሰባት ኮይነም የምታ መንገድ ተቀየራ ተፋይል አዚያ ማዳሩን ተረኺባ ባ መሰረት ቶም ካፕል ካፌደራል ዝመጽሁን ነት መንገዲ ኹንሰርሕ ኢና ኢሎም ሴቲንግ አውት ክሰርሑ ማለት ሴቲንግ አውት ሰሪሓም ካሕሳህን ከፍል ኢና ኢሎም እዚ ኩሉ ወዲዮም መፅኦም ናይ ዝራእቲ ግምት ኣውና ሞ ትዝተወቕዐ መንገዲ ክንሰርሕ ኢሎም በዚያ ተዘይኮይና ንሕና ይንቕበላን ኢልና በቃ ፌደራል ዞባ ማሕዳሩ ወዲኡ ስለ ዝሃበና ንሕና ምንም ከፌደራሉ እንተደ ኮነ ስለ ዝመፀና ክንሰርሓ ኢና በታ ተዋህበትና ኢሎም ብኣ ይሰርሓ ኣለው እስካብ ክልል ግን ሕቶ ቀሪባ እያ ኣብ ክልል እውን ቀሪባ እዚያ ክልል ግን ምን ምላሽ በቃ ብዞዋ እንደ ሀርት ወዲያ ኦልሬዲ በአት ወዲያ ስለዘላ ብስተውሃው ፌደራል ድማ ብስተውሃው ስለሰርሕ በአይ ክሰርሕ ዝብል ምላሽ ተዋ ወጣ ማለት እዩ ናይ አስፓልት ናይ መደባይ ጠረር ተልዓለ ግን በታ ሰብሃለትያ ክትውሰድ ዘለዋ ናባና ሕዝቡ መፅኦም ኣለው ናይ ሳይት ክሊር ምግባር ግዛዕውን ደብዳቤ ተፃሒፉ መፅኦ ኣሎ ካብቲ ትካል ፕሮጀክት ክውከል ዝኽእል ኣካል እውን መፅኦ ኣሎ ሕዚ ብሰመማ እዩ ዝብል ሓሳብ እዩ ዘሎ ኣነ ብዝሓለፈ ክሰምዐ ከለኹ ዓዲ ዳዕሮ እዩ ዝብል ነገር እዚ ክነፅር እዮ ማለት እዩ መደባይ ጠረር ዓዲ ዳዕሮ እዩ ዝብል ዋላ ሕዚ እቲ ፅሑፍ ዝመፅእ ዘሎ እውን መደባይ ጠረር ዓዲ ዳዕሮ ዝብል ፅሑፍ ይመፅእ ዘሎ ናባይ ቀዲሙ ከምኡ ዝተባሃለ ነገር ተልዩ ኮይኑ ግን ፋይልና እውን ክንፍትሽ እንዞም ኣብዚ እኒ ኣመራርሓ እውን እንታይ እዮም ሓሳብ ዘለዎን ዝብል ነገር ክሪ ተቐየረ ነገር ተልዩ ሽዑ ዝረአየ ጉዳይ ኮይኑ እቲ ስፋልቲ ግን ኣብ ስራሕ ከኣቱ ናይ ሳይት ምርኻብ ካልእ ስራሕቲ ይስርሐ ኣሎ እዩ ማለት እዩ እቲ ናይ መደባይ ጠረር ዘሎ መንገዲ እውን ብኡ ክፍትሓልና ኢልና ኢና ሓስብ ማለት እዩ እዚ ፕሮጀክት ኣስፋልት መንገዲ ካብ ራማ ተላዒሉ ዝስራሕ ዘሎ ሓዱሽ ፕሮጀክት እዩ ያው እቲ መፅናዕቲ ቅድም ኢሉ እናተፀንዐ ዝፀንሐ ፕሮጀክት እዩ እቲ ከምቲ ዝበልካዮ እቲ 2005 ዓመተ ምህረት ጀሚሩ እዩ እቲ መፅናዕቲ ጀሚሩ ትፅናዕ እንተሎ ዝኾነ ናይ ኣስፋልት መንገዲ መማረፅታት ተገይሩ እዩ ትፅናዕ እና እዚ ናይ ራማ ጭላ ሰመማ ፕሮጀክት እውን እንትፅናዕ እንተሎ ያው ካብ ራማ ተላዒሉ እቲ መማረፂ መንገዲ ኣስፋልት በቋራጭ ካልኣይ ፓርቲ እውን ኣለዎ እዩ ንሕፈሮም ከባቢ ዝኸይድ እዚ ፕሮጀክት እዚ መማረፂ ኣስፋልት መንገዲ ንክተኣሳሰር በቋራጭ ኢኮኖሚካሊ ማሕበራዊ ምትእስሳር ክህልዎ ተባሂሉ ተሓስቡ ዝተሰርሐ መንገዲ እዩ ዝተፀንዐ መንገዲ እዩ ትፅናዕ እንተሉ ሕዚ ክልተ መማረፅታት ነይሮም እዮም ከም ዝበልካ እየት ሓደ መማረፂ ያው ካብ ራማ ተላዒሉ ራማ ጭላ ንዓዲ ዳዕሮ ዝኸይድ ካብ መደባይ ጤረር ናብ ዓዲ ዳዕሮ ዝኸይድ ካልኣይ መማረፂ ድማ ያው ካብ መደባይ ጤረር ናብ ዓዲ ዳዕሮ ዝኸይድ ተባሂሉ ተፀኒዑ እዩ መጀመርያ ትፅናዕ እንተሉ ክልተ መማረፂ ሒዞም ከይዶም እዮም እቶም ዘፅንዑ ኣካላት እቲ መፅናዕቲ ዘካየደ ኣካል ካብ ራማ ጭላ ጤረር ሰመማ ዝብል ኢኮኖሚካሊ መዋፅ እዩ ከተማ ሰመማ እውን ተኣሳሰረላ ድሓር ናብ እዩ ናብ ጃንክሽን እኒሆ ናብቲ ዋና ኣስፋልት መንገዲ እዩ ዝሕወስ ስለዚ ዓዲ ዳዕሮ ኦረዲ ብኣስፋልት ዝተኣሳሰረት መንገዲ እያ መንገዲ ዘለዋ እያ ማለት እዩ ስለዚ ካብ ዓዲ ዳዕሮ ንታኣሽሙ ዝኸይድ ወላ ንጤረር ዝኸይድ እውን በበይ ክኸይድ ይኽእል ዓዲ ዳዕሮ
ناو سماما تحاوشو اسفالت من قد حيزو تيرار غيرو خيدي خيلي مالتنا تيرارو كحواسي خيلي سلازي بخلتا نقريو زلن حواريتا ترأي دحارون ناو تقبار كاتو خلوون ديسكاس كيرنا سلازنا ورنا ايكوناميكالي مواز اي بي سماما تخيد انتولايو كالايدو ما سماما ختم ايا نساون بتي من قد تتقامي تتكوون اللوا زبلا قمت بموساد السايت من مارز وسيد تزازنا عاكال دحريو زي سؤيلنا بتقواري تأتوان أفتقوان النسو خلتش حين شو مانتن كم زال كايو زنورو مرارح أكالات نايزوان نايوردان تم مارز نسو مقبول غيرو مو بو مسارت يو مسا مرارح أخات مرد داوغن زقبر بو مسارت يو تقريو غيو مالوتي تمازناتي سلازي وردا زوا قبول بزقورو ومن قدي كفتخل تم مارز استحاد من مارزي قبل تغيرو يا كم كللو ونسو قبل تغيرو لازم مسرس نبت غواراتي له سلازي بروجكت زي عبي بروجكت يو 91 كيلومتر يو قليل يخونن 1 كيلومتر ناب اب تيرر نفت ختمه مشتن زوس خلال 1 كيلومتر تسحويسكا 91 كيلومتر يو نا 1.48 بليون بروجكت يو نا عبي بروجكت يو سلازي زي تعرف نجاري لنا يخلني أتوالى وياهن عدد عروون أوردي استأسس رسول زخنة تا بروجكت مد نجارات انتهالي وهاينو كاب رامات العلو رامات إلى مدبايت إيرر سماما جيرونا بسفلت نوالنا من قد خمسة عشر العلو 6 كيلومتر أو تا تأسس ريا مالتيو نوالنا من قد تحوس لازل لازم من قد زيا جانكشن هو خمسة عشر 6 كيلومتر يحوس له سلازي ناب وانا من قد حوا سلازلو بغيرن عدد عرس ياتلو مالتي اوريدي استاسر من قد استاسر حسلازلو وانا عدد عرو مالتي سلازي ايكونوميكالي خلتي انا امطن لهو ايكونوميكالي مواصا ايزخون اساتافاينوتن تكتماون بمستاف زي ايات حيش زبل تمليسو نفتي امرار حاكالي اوريدي زلو فيدرال سو الي سرحن سلازي تي امرار حاكالفت وانسو زنبرد ما نس زو تمايتو ديو مس توسن اخاتبل حزل علوكو كما دبايت ايرر زلو خبابتات بقراج سلازدليوا زل على اكل كله يو بتي اتتخون دما سما ما دما خلل نيريو مالتيو سلازي تي حطو موداتا يولن كالي ممارزي اقراج منغدي حطو ندحر هليوم كالي ممارزي يو زدلو ينبر كله ختمال سلازي تخلنا اسفالت منغدي مواصاي غن ايكونوميكالي هاجر لخيناون كن زلنا اسفالت تي كتما بماخل سنتيق ويك حلف زغبا نيرو كن تسريح زلو اندغنا بحد قافي مالتي بغو اكبابي تسريح زلو زي نت كتما عبيتون نوع على صقمات ني ويو سلازي حزي قصال انت اكس راح حزب النغرينا كنري النخل بوردا درجه سرح عقم يهلن حزيت ماخل زلو اسفالت بقصالي مس حزبي مس مزاججا كما عانت متحبار غيرنا نصرح حزب النجر زره غداي زخون زول حساب سلازلنا اي مالتي زين اي فيدرال منكس سلازخونا قديمو تسرح سلازخونا نحنا حزي زيلنا خنزاره وين خلل مالتي تهزبي بزخ سرح يولن يرو زغرو حساب ناي تهزبي حساب يتخكل نير مالتي افتشعوان تقبالنا ترخيو ما خليك سرح نيرو كلتا مسمرون كسرح نيرو مالتي بولك تقبالنا سلازي رخبكن بلكع سرح يكالن حزن دحري تمريتنا سبالسي من غورو ينخل بقصالي اماخل كتما انت اكسرح زلو زو النجر مس بجت تحيز تاع مخبيدي مالتي معنات خسرحت خينا خلت مسمرت ماخل كتما نوعلو مفراسي ترفن غزاوت مالتي نزل دغنا خبيدي بقصالي انت اكسرح غنا مس حزبن مس خالي مدارتا كراتون تراداريخه نمسرح حزفتاني زخون مالت كازو صاي حزلنا ياو نايصصر منجد مسرح يزخون ابقربا نمسرح كنفتنينا مالتي تحتو كنت تخكلي مالتي بوكس راح ينور ما خل من قدي كل تسبال تسرح زغبون نبري نختم عبيتون مالتي غيرنا يورد انت اي نيرو تخوم بوزي خسرحت له تناشع زنره محداري ولا مريحنت حلافنت كوسري خليو يلا قال لي تحزي قرطات حتى زلها عند حر زي نيركا خوينكا انا نزوم سواس ديوم كاب زلوه محتات اذا حيش نيرنبر منتايكم زي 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 سمعكم من هزي خل نيرونبر حزب زي نوركاين من تحق يقرط حاتيت كاس غير من الله حره ناي نمنت اي خوم يل تسريحو تهزب زال قلع تو تخكلي نيرو تقبلنا تيرخبن اذا دغنا تي ياوت محاوري مالك زنا محاور بدن بتردي يونايتد حتون سمعو مرداون فطيرك سرح يزغبو نير مالك ولا تهزب اي نسرحني له هزب كاوتو مكرو خمار سلازلو تنا هوسبيتالي نا غزا مترفي لي حسب انا مالك كاوتو مكرو خمار سلازلو انا كرتا زحتو لخوانا مخنيات اكل نا يتودبي مالك
أكل نايت ود بيه أمر رحه سلزيت حادث فيه تحادث فيه زي كونس أكل نايت ود سلز خانكون توم كالوتي نورن تهيل زي كونس بقولك سلز حسب يا مالتي وين هنوصل سلز لنا تناي هزبه حتى وقنت خكلي مالتي تمر رحه تاني روا مين زلت هزوز العلي تخكل مالتي مهنياتو حطو باقواو كدام صان يروا يدام صان كاوب العلون كالي من قلت عبس إحنا زل حسابات من اللوي مالتي زل علو خالي بصلات نفرج خالي على ما زلوا من بهال ناتوهالنا ما أسرتون قزعني يرزو لزغروا حساب اللو تخكلي سوون نحنا ونزرنا يسيو كاولو مو بولك عكاين خيد حد البروجكت ندقنا هزو ناتر الدخ صرح بزل منقدي مرده وصيدنا ينا مستزو حزي حل حزن صرحن البروجكت أو قدم هزوون يفان ناقورنا ينا نخرز لنا مالتي أو طريتو قزو زر قدي خمد الله خين زل حساس لزل لني أبزان أي عدا عروف حزل لزل لزل حي تخكل بمسكبة يتصاري حزل لزل تا بروجكت عدا عروس أحياناً زلازل ليأتول. هيجن مسكبت أحياناً زلازل ليأنا. نحن هم بعينا نفلتها مالتي. مجمرة قد مجمرم. تامن قد نسان أي كرم يعني راه تا بنشر من قد يعني راس كوا عدا واجي. نسون قم بعاتهم صنعتون. كدمي لتصنيع صنع هاي. ولا نحن هون أفتخر دي ناتصرح خلينا أركينا الله مالتي. زيا أي كونتن عدا عروس سلزيت تأتو. عدا عرو غيرا عدا عرو صحيح زلازل له كم تاشم تا بروجكت با تستاخيلات صراحه تايلو حتى قريبنا كللون صبويل تا ابيلوا مسي مسنيعم بكا زين زين ستراكشر زين كستاي تايلو تنسير تقميتو مال ده هرغن ازي سكال اي وچ اينوتن بتا زلا تصنعتنا نسرح يلوم بتا زلا مقميتو ما هيدوم ناي تهبن ولا تبرد از حاسه حتى كن بزي اب ماي غور شغيرا كتكيد تصنيع ياسون حين عابنا هنا بجت نجت الله من قد سلزيرنا بتاستها بتأثر حيلهم تحتنا أمور كبيرة ما مرد من قد ما يرفع عد مليون عقوم لا يترر ياو إنتربرايز كسر حتى هيلو قلت عشان شو مانتن صنع التخيل اللي أبغى حال فون وعلى أسرع له زي إنفورميشن يرو بس كحي جن من مناطق غير سعر إلا حيون أحط درجات زي خيلهم تجمير ذي كونس أو صناعتي نيرنبر نمت هاي تقاري تزل حتى سلا زعروي جن بعيد تجمير بسرون صناعة راي مقالة نورس كونترات هزو أصنع ديزاين سبيس كيشن الداليو وعلكنا أحسر مس إنتربرايز تزاريو يا وتناي بجت قد دايت زي كينو نمبر نو تقار تعطوا زي كون تناي صناعة ما دايت راي ناوش ناوش أمن قدي نايز ختمة سفيح أجمع ملوه درجة حزم السناي كرمت النحرين أخوين ناون تبلي عيوت من قدي وأنا مفتح خاون زقبو زلاق مفتحي كم كتما بصبغ درجة وانت ناي كتما بيت مغري نس ناي وردا أكلات وانت مردا تجرو ناي كولستون صراحة جميل الله مالتي تي زلاق مفتح خاون زقبو ناي كولستون صراحة بيت ناي بيت مزاج جعمة مالتي عمي نام سلس مليون كوابي مديو نام صراحتي حزن شو عاد مليون كوابي مديو والله صراحة جمري مناسي ون مبزي بصفحات تم تمرتزودو كاميفرس جراجوس جورج زعونات يملو أبكر باك جمري سلطانة توصيدو كم زلاق مفتح السيب قلقليون تعانتوانو لزلنا فتن عيز ولا منقد تاتوان تاين أخن قبر زول خالي منقد ممراز خوينو ناوشت أوشت منقد قل أسرت حاموش كيلومتر زخوون نايس أتصار منقد حزي تتبار بيرو تبال عيز والله خسر رحي مالتي سلازم زي أبزي كل تسلس سورحي تسوريحو ناو تقبار كاتيو إزين مقبار أبي يناي سراح زبل نقر صنع التواصيد الله سايت كرير ناي مقبار سراح تون تودي الله سلازي مس وردا مزاجا زواون يدقفنا له كالوت مدارك تأكلات غيرنا ون نفس رحنا تصل زلنا أبكر بفتحيتها حساب زقبر مستزون مرد غيرنا أنا مالتي أبزين مسرح حمد مفساس يا خوان توصاني حمد نفسي كم خارك قال لي مالتي زوان أكلونك حق زلنا يا خلي قنت أنا حاسين زلنا نحنا بجنب تدق ديكوك سرح يو ماشينر وني اللي أصل زغنا ماشينر كده قفنا زغلا أكلات ون رخينا أصل زلنا أبكر با نفس رعت كاتيز والحساب اللي أنا مالتي كاوف تم ناي كتما سرع على ناي درينج سرعتي يا ناي ديزاينز اجمل الله يزول كاري والله تم سرع هذا لو ديزاين جن قصا لا يتحسب غيرهم سرع هذا لو تم درينجات مالتي مهنياتو تغتما خم تعنت يز بهال نوره سيلو تمنغدي استوا حقوقه زله افتايو كلها هم تنفط مالتي تسرع هذا لو جن لعد ذا لو هيني تحورات سوم زرايو زله مالتي نسو حامد مستمله مستدغدغه مقصا لا يتحساب تغير سرح سلازله ينبر حي مستامن قد تحت ابلكا تسري حيا مقصا لا حامد تدغدغو مستستاخله اندغنا فريسكات دورين سرحني يخبر مال تسرح زله كن
حي ما يجتل بازل تخكل حال حالي فلو ما يجتل مهنياتو نقلص على يتحساب تقير سرح فلزل لي مالت ناي ويداخ من قد زبل تسرح تقامت أنا قر نيرو سبها فتو ونكسرح هو إلم زبل نقر زي هنا انفورماشون نكسايخ نقبر ناي كاوت أبيان أو كشات تسرح من قدي وردا يسرح مصر وردا مسكل تردا دي كاو ما أخل وردا ناوت أبيان كما أخل طابيان ناو كشات تسرح زقبو طابيان محداري هزون لا عيلو مالتي حز حد حد كشات سرحو تنبالون أين سرحن عقمي ولا مصر أي خون طابيان زي الرخبنا ين لنا ناولا دقنا كشات كنا الرخبين خل مصر بزلك عون من تانت سويت كي يقبر سب زين صرحن صرحن نالنا وسبب كنا تالل سلا زي بلنا سب هافت خن صرحي لنا زلنا قرقن ندحر خم وين أم تبغي صحيح ناس أدي نايم نوايس نايو داخ من قد صرح المسيح حدث بوازي تبغى حسابي صرحه ومالت حق زوا نايز أخليك زي حتى خمون سلا زنا برا صرحي زل حساب الله زلنا قر أنا وين دودا به ويوس أنت حت وريد كونستراكشن ونوريد من يرام أو تحت أنت أب بايسكم أو كرابة بعلي سلا زورد شعو أخر رأي مالتي تايز باسهم زل زبل أوزني أمر رحن قالي فلت إيه بهالي قالي نزب على هفت إنها بويل قالي نزب على هفت إنها بويل نزب على هفت نزب على هفت زب لنا من قد خسر حين دحري لسي نزخون بعد هفت زي وها وانتايز أقام زول لقرا يصير دنا نانو علي مالتي حزي أو عد عرس ريت تسمى الناس لازم ورنا درجة نتقل سلا زلنا السرفنا نقرات أصرينا زلنا نهوز مغرس لازم خونه أو كرواخ نورنا نعدنا قدنا كاو دحري وردا ديس اغم زلو طاب ياس اغم زلو او خري مالتي تاع معنا زلو صحافت دين بزحم فيك نيوي انتي فيك نيو منجد خنسرحنا زول حساب يكونن منجد خنسرحنا زول زلو اكل بالحري خلي نغير له ناي وركي بوتا نمركابي مالتي بوتا ساونا نمالي بسرعه موطي بوتا ما بصغم يولن مالتي بوتا هيبكا دحري منجد سرحك طولت خليها من قد تراي خنسرحنا مصي ذل حساب يزلوت محبرسنا عايز لنا انفورميشن كن من قد خنسرح خلنا زخونه نجر هاونا يلمز مصلو مالتي زلما اغبابنت يولن مالتي فيك ني وي وشتو زي تردوه نجر نحنا كن من قد خنسرحنا ذل حدا بعل هفت مصين نيرنا باي توم طابيا خسرحنا يكالون يلو من قد خسرح دا قدس حساب ندي سلازي دبداب بي صحيفانا من قد خسرح يلو سلازلو قلطيفكم تبو تاركوهمو من قد يسرحنا صحيفنا لهم توم طابيا كن يركوون زلو حزي نمن تايرا كون وريدنا خنرينا حز مالتي بولك اخر راي زلوا تاوانا صقم كن افتا وشطا افتا طابيا حتو خطو سلا زلا تاي مالتي بالك اسلا زردايانا قلص غيري از هوميله اردي انت هوينه كنعنا يولا نوشطا كنعنا زي يولا نغر نغنا ابا اخت نتع سلا زونات كنور دينا تحت مالتي يا ودا خامي بحره تسو قلبت كعد غدنا جميرو جمر ولاو دحر انا هصرق انا هصرق كتعتالي يا وزي اسمع له هنا عليه يا وسعنا مستز سرح اكل ترداديها سرح مغاري نبرك عوده عد جدنا جميرون بعد تندو نوده قلقل عامز بحضره صوت صادفو جمر والله دحر تبع على زم عدنا اليوم كاينو مسون قتل قال سرح هون معناته نا عد ملين مدبا يطرر عقوب طلع له كلل بصنعات درجه مغلى يونيفرسيتي صنعوي እዚ ግን አጽኒዑ ሐዚ ሰራህ ተባይል ተኸለ ግን 1 ቢሊዮን ገንዘብ ይሐድድ 1 ቢሊዮን 1 ቢሊዮን ገንዘብ እንደገና ኩደ ይኽልን ዝብል ኻሊ ሙጉት አለው እዝ መሰረተ ገይሩ ንሕና እንታይና ንሰርሕ ኢልና ምርዳ ገይርና ዘለና ክልል መንግስት ስተወሰነ ገንዘብ ሐጊዝና አለ ሐዚ ከ 3 ሚሊዮን ዝኸው ካው በቀጻሊ ዝና ሰርሐና እንታይና ክንገብር ዝል ነገር ወሲና ና 1 ሚሊዮን ሐዝና ፋይናንስ ላይ ካው ጨረታ ይወጸሎ አብ ቀረባ ጨረታ ተወዲ ና ስራህ ካቲ ማለት نعدم لين منغدي اذ مالت درجو زحلو منغدي يسرحن حزن احنا كن بقليل منغس مالت حزب ختقمول زخل منغدي كن كسرحنا لك خمتي عام سرحنا مالتي ناي مدباي طررن عقون غليون ناي ام عدن كنطف زخل اكلاتون نا مدباي طرر اتسرزلو مساتهم تردادينا كابزون نبحر نتشمون تميلين زخون غنزون مديبنا اب قربا قرتا اوصينا مسناي بسخالنا متن مس زخينا كنسرحنا مالتي حزون سرحنا اذا مالت درجو زحلو منجد يكونن حزون مالتي نحنا مالت بقلطف تهزي منجدي رخيو سرحل زغبا بيانس كواس ني امبولانس غلغال زرخبلو نسهزون غلبتن حاوس انت يخسرح زلو وزول تنزلوا انا غنزب قلطيفنا با انفستيغيرنا نسرح نا هزو غلبت كالوت مدارك تاكلات ماشينري غزعون لمامينا كالوت ونا قاريتنا خناتو لو معامت عبي سرحنا خاون زخل زي يزخاون مالتي
سلازي تساقم زي بزخنك قال له نتحساب زي قبر أخلات أنا عادي مليان تغاريس أتجميرا مانا تجميرا تغارز التهالت بيراب أكل تشان حمشان تجميرا وندابة سلامة وهدت عادي مليان تهالة تجميرا قلن من الشيمس كدت أمونغو يا تغاريسا نسات رأي زي كنت مداية إرر أقوب تعانتو يتلعان دوغو علوون أكل تشان حمشان بيراب سرح تهالة أو تلمي تغاية تميرا أزيجن بحر بيتم من أي راب ستاندرد بون كسر حصل ذي خل كسر حوي خل يراب كسر حز خل أب ميرا ما بتعت زي كينو تز بتعنس أصادف بتعصل ذي خل بعبيتي بي إنتربرايز أو صورت زي كينو بيراب كسر حي خل تايلو ناوي علون زعت وي كونن مالت أفتح سجنا مريعا جن أو حبرة سب أساتيفكات سجنا تلتا أختي مالت يراب مستسرحت حضرت سونا سرتیفیکات سگناتر یا اوزی بوی نه تفاید سالحیون که کل تشرحان شدیشان جمیر سکاهی حضرت سونا سگنی هرالله با عام حضرت سوگن کند استدلله سگنایی هرالله مالد نی دوغو علم انگدی تلاعلی نی دوغو علم انگدی به حرف عامت تسریحی حضون او گرگال زیرله مکینا فلای اساسی ملال سلواه ناي أوجا قاليو نش ناشنترا نجارات عبي شنترا اللو بعاب نحصر رح زي خل نزل مسرح نسكالي توارينا نحصرهم جن عامي 30 شمونتن كيلومتر تسريح معنا زي بناء ورد عقمي تسريحه 30 شمونتن كيلومتر بناء ورد عقمي ناب سلسة أبيك الرخب زغلي بسلسة أنفتو سلزيت هزبي قرقالة رخيبي نعم بلانس قرقالة نجزع رخيبي والله أكرمت توصل نجزع نير وحزي سجناتات توصل نير وعت ميس شحزها ونجنز بتمدي بلله تسجنات تسجين وناب تكبر كاتوي لك حمت عام قرقالة زنورة مالتي سلازي حزي بتعاق من أيوردان نايت زوني كسر حمبر أو كل المنجسون ناتش النغنا للعام زخنو ناتزارب ناين خير نزل حساب يزلني بوتوصل نايو سلازي سو أو قرقال زولي نايت سجنا نايوراب من تان إنفورميشن كي يخون بزح يوراب بزح حتى نقرأ صريح ميم زين مسألة تجارو ناي قودي فين ناي عد قدرنا من قدن لو ما عمت يوراب سجني وين مالتي بزح حش درجة سجني كالي ناي عد نقصيت وانا فتان عنا ناي طبيعة مالتي ناي عد نقصيت أبي لو عمت من قصي كن متسجان إذا حذونا قري لنا ويراب خوين جنا كم وردا أنا بكل تميش أحمد ديونا سلا زلنا سب هافتون حبيرنا نسرح زول ناس لزلا ولا ما عمت هم تسجونا نحنا مالتي ب تنتكبرا ونعتون إزار زلا زين سرحان سرحان تناتون جن سب هافتون قالات يوم لنا لو نحنا ون مجمر زخون كل تميش حذون أفتخون حمر سلا زلا كم جرنا ديزاين جرنا هنا توزلنا جرجن ودينا سلا زلنا بكربا ناب سرحنا تينا حزز ذي سرح المغنيات كرمت سلاز نبرة أو كرمت سرجان مسرح دعم سلاز تسقمنا توصلنا من قدر صنعنا أنا حج جنت حزنا نزلنا بقول تفكنا تينا حزم مالتي بقول تفصل الناتو ناب تكبر ونصل الناتو بقولك اعتترداهم ذي الحساس سلاز لني ناي كتمان قطرن في الله ما خل وردان مس طبيعتها تزرخ من قدر تزرلو يراب يسرحيو من قصي يسرحيو ويورداوني يسرحيو كتسقان اندحر كوينو حبرت سب كواتس اللو حبرت سب بعلو موبلايز غير كخوفر اللو دقاف ورد أخير اللي يدي قول ولا جنزب طب بلت زي كفلة كتحابر كودب نتي حبرت سبس نفتي لمعت نس خوفر نتناي طبيعة دقاف أي اللي عندنا ورد من الواش أبوز حسلا سل علامو عرينا خانا أندر بس لزلناي هذا خدمة وسيلة كوي نايت طبيعة مرارحة من قدي سسر حلم بأقوى وزي حزن دحر خينام سقمت خسر كساخل خنك كفز الله وتوردا مرة هاي من قدي ناتب على شيء النار يا مالتي نعدن من عدن قسم من قدي الفول يزري زلهم تايو ناي كريشر ناي معدن خنات هاتهم سلز الله سفهفت بسفح سلز ملا لسوز الله من قدي قودي أمي نزل مسرح مسوم سفهفت ترى داري ناي خميك سرح خمز الله ماشين تايك غرو خمز الله نحن عندنا نزين فاسليتات جبراز خلا نجرات مالتك كالات فاز خلا نجرات بجت مديونا لنا مالتي نهزو قلوات المخن تقامينا زيان كتحاور زيقو بوت ناورا دام مرر حاي ناورا دام مرر حاي مثل نايت آم مرر حاوين خسر حزن لوو سلازي زيان متحساب غير عانتو سلازتا قلتا تحساب غير يزار حزن لوو مالتي سلازي ناورا دا حلاف النت نتب خاوض اللو محاورا سب نتب في الليل ما نتاقى مرر حا موبلايز ناي مقبار ناي من نغنا ناي من كاف سرحتي ندحر زي سرح خوينون سقمت ناي مسرح سرحتك سرح لوو مالتي نزيان مسرح سوم سرعت غيرنا حزن نفت أكبر خنا أدخلنا أنا وازيات النحرام مرار حالي نفس سرعة متهاونا يترفن ذي الحساس لازل لني مالتي كم ورا رجل تناي منا أنا أسرح مسينا نوصل ناي قوام غيرم صرح لو لم سالين عاد خلت عام صرح هو تهزبي ماشين نعل مالتي إكسكافاتر كي ترفت خاري آتي مالتي نحنا من صرحس
بولكعون دقيفنا يتزم ماله بتعم تبقى قبال زقبو مولايز خويني سو سام ماله سلازم إحنا هون بذلك عنا هنريز قبل نازل حساس لذلني ناي كونستراكشن أبز بيت حفزي تعابيس أجمع زنورة كرأ كامنة تلو يبهر كرأ كامنة يلا نزل موجوتينير ما تشرشة أزنينا أتينا نبتغلا لما راحوا نقريبنا يا كرأ كامنة تلا زلنا قردم دمنا كرأ كامنة مع مجلس إتاتهم مستفعل من قدي حدا أو جبوي كاو كونتراترات جنز مقبل زلنا قرينا هنا بسنة درجة ونتخكل رهيبنا هنا مالتي بمستر أزنينا كلاي البروجكتات هون صريتهم زي حلو بروجكتات مركب زول نجارون قالوا إلين زول موجود قتيم لنا يا كوميتي ونت عشنا بسرعة ون جم جمنا بروجكتات صريتهم زي حلو مركب اللي زول نجار جم جمنا أنا مالتي زي ما سرت جرنا نبتحتات النت الناس قريلنا نبتحتات النت الناس قريلنا حزي أبز أترها وأكلات هذا بديسبلين كوت صعد قبوم بديسبلين بحقك الرئيس قبوان دقنا تنزر ذر جبتات تقوميته يودان سلا زلم سودان نا بحقك سقري مالتي نا حقك سقرهون مالتي زي عما سرات غيرنا عفتنا هي كنسراشن زلو ناي كرأي اكاو نتات حساس فات رايزي خونا بتقبارون زلو ساقم نمفتح لعل ربربي قبار الله يو لو معامد كابزن موطع كمجم راح يزوتان بروجكتات نتصيرناون ببسو مننا قم قمنا نعطولنا بزي تحساب تتقبره